حضرت خواجہ غلام فرید رحمت اللہ علیہ کوٹ مٹھن والے سرکار دے کافی دے چند اشعار پر مندن میڈا عشق بھی تو میڈا یار بھی تو میڈا دین بھی تو ایمان بھی تو میڈا جسم بھی تو میڈا روح بھی تو میڈا قلب بھی تو جند جان بھی تو میڈا کعبہ قبلہ مسجد مندر مصحف تے قرآن بھی تو میڈے فرد فریضے حج زکاتاں صوم صلات اذان بھی تو میڈی زہد عبادت طاعت تقویٰ علم بھی تو عرفان بھی تو میڈا ذکر بھی تو میڈا فکر بھی تو میڈا ذوق بھی تو بجدان بھی تو میڈا سامل مچھڑا شام سلونا من موہن جانان بھی تو میڈا مرشد ہادی پیر طریقت مرشد ہادی پیر طریقت شیخ حقائق دان بھی تو میڈا آس امید کھٹیا وٹیا تکیا مان تران بھی تو میڈا بھرم بھی تو میڈا شرم بھی تو میڈا دھرم بھی تو میڈا جان بھی تو میڈی خوشیاں دا حقدار بھی تو میڈے سولاں دا سامان بھی تو میڈا حسن تے باب سواد بھی تو میڈے بخش دا دان نشان بھی تو میڈا دیکھن بھالن دیکھن بھالن جانن سب سمجھن جان سنان بھی تو میڈے ٹھڈڑے ساتے موچ بلارا ہنجو دے تو پان بھی تو میڈی مہندی کجل مساگ بھی تو میڈا سرخی بیڑا پان بھی تو جے یار فرید قبول کرے سل